الرحمن الرحيم وبه نستعين على أمور الدنيا والدين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا برحمتك يا أرحم الراحمين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة، إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور برحمتك يا عزيز يا غفور. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الله تبارك وتعالى بشابشي شكريا. الحمد لله الله تبارك وتعالى يعرري الله الواسطي دلوي بالله اجتماعي بالله ملوتي بالله ملوت هودي أنا عربي هذا فصيح عربي هذا ملاقات عربي هذا ملوت يعني كنا نقولهم يجودي تقول الله الواسطة دلوي بالله على ملاقاته بالله الله توفيق ديان. الحمد لله ثم الحمد لله. الله تبارك وتعالى بشابشي شكريا. الله تبارك وتعالى نعمتون على الوريد بشابشي نعمتون عصي عرا غنيتو سعد دولي غني كل غرين فريو. الله تبارك وتعالى يقرأ شريف المزفر مادي وإن تعدوا نعمة الله لا تحصوها. غنيتو سعد دولي بانا غني كل غرين فريد دولي ادون نعمتين الشكريا كان غري عدي غريوم. رسول صلى الله عليه وسلم حديث مزفر مادي كل سلامة من الناس عليه صدقة. فتيك دين تمطو هوا غيرا اسا جسم مزه فتي غيرار صدقة باري غرا فر شكريا باري غرا فر. رسول صلى الله عليه وسلم إمام الشاكرين آر النبي محمد صلى الله عليه وسلم عند الله شكريا والغوري زايدين بلك آر عند الله غوري شكريا غور دين شكايدي بشي بارا شكريا شكاي رسول صلى الله عليه وسلم. حاضرنا بينا دعاء مزر اكده الحمد لله بينا ولد وباي تو دعايبا غرونه إن شاء الله غرو ده باي الله حاضرنا ذكر مزه بينا ذكر مزه غرو ده باي الله يات فورا يده باي الله بولي رتار. رسول صلى الله عليه وسلم بينا ولد دعاء ماغيتو دي ذكر فتيدين فرجه ذكر كولر بوترين اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر. او الله آج دي خونو نعمت فايده ولید او خونو گواتوار بندائی خونو نعمت فايده ولید حسرت نیلیگونو بای حسرت خودم بای انده هودا عد دیل رای مرای نفرید حسرت هودی آنای نیلا فیلا نفرید بورد دیل خم گوری سای لیکن تو عرضان خونو بالائی فیلی عطو حسرت لگی عرضان خونو نعمت فیلی حسرت لگی عرضان خونو شندی فیلی عطو حسرت لگی او بای او مربی حسرت هودیم بشه براشیس. رسول صلی الله علیه و سلم فرمود دی زینی که اون مده درگاه ملا مریلی درگاه اون خیره فورایره قرآن را منفلا هندیله حسرت سوافره نکیره خیره عرب منفلا حسرت کنگور نیلا فلی بین نهاز ندوای بمگی اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك. او الله فايده له هنا نعمت او تمر هنا بندا نعمت فايده له هنا بندا زوي بوك آج جيرانك آر بايوك آر دشمنك تمر هنا بندا نعمت فايده له او الله تمر بندا بي شكريا نو غرو دوله آ شكريا غرير هيتر نعمت بندا آ شكريا غرير يا الله.
ও ভাই আইনুল আরা নিজের নিয়ামত শুকরিয়া ন করি আর জনের ক্ষমতা শুকরিয়া করি তাহলে আর রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম ইয়ান শিখাই দে বলকে আল্লাহ তাবারাক ওয়া তাআলা নিজের নাম কলর বুদরে আল্লাহ এ নিজল্লাহ হওয়ার নাম রেখে হিন্দু বুদত কান আশ-শাকুর খদম ভাই ইন্দে গলত হওয়া দো শুকরেন হ ওয়াহাদা গলত কবীর যদি আর মুরব্বি ওল আওয়াম ফন্নান ওহরে আদু শুকর হয়ে দলে معذور هو ما درس لكن الغريب شبابنا المتعلمين شباب علم اسه فنا اسه فكر اسه دماغ اسه تونم كناب عبد الشكور ليش عبد الشكور ليس من اسماء الله الشكور وانما من اسمائه الشكور الله تبارك وتعالى যদি বন্দাই ওয়াসফ যদি বন্দাই পারে আল্লাহ শুকরিয়া করে দৌলি مع انه وصف الحق واجب فرض নফরত দলে মানুষ বাদ ফিডা হাফরি মারহা ফরি তাহলে নওয়াজ ফজদে বন্দাই বার আল্লাহ শুকরিয়া করে দলে ও ভাই গরম মধ্যে হনদিন গরি চাইনি মা ইহানা ইন্দি মার শুকরিয়া করি চাইনি আও বউ হানা রাইন্দি হনদিন শুকরিয়া করি চাইনি فبالشكر تدوم النعم او بين النعمه বেশ তাইবো ইস্তেমরার তাইবো যদি তুমি শুকরিয়া করো দৌলি اذا كنت في نعمه فرعها فان المعاصي تزيل النعم ও ভাই নিয়ামতের হামদ ইস্তেমাল করা হরে বাহার মিকে ইস্তেমাল করলে গলত হয়ে যাবে বেশি ডর মুসিবত ফরি যাবে তাহলে ও ভাই নাই আল্লাহ তাবারাক ওয়া তাআলা শুকরিয়া বাদে অনরার বেশি শুকরিয়া করি জেদুম ভাই হাজির হইও زدوم بين دي مهنتي بوي بالله دعوة ترحمي بوي بالله تنظيم قجو جزاكم الله خيرا ناطر فطوة ونرى لك السجن هريم لكن الله تبارك وتعالى ونرى جزاء خير قرأ الله يزينك ونرى مهنت قريب الله توفيق دي مهنت خبولي بالله يا الله تبارك وتعالى توفيق ده لأنه مهنت خبولي ينبشي برها ونرى بقولنا شكريا أربعي زي خطاقين خوافرين والله بقولنا خويف عليه فجزاه الله خيرا ودي عز وجل امده زدي اربعه هتاگي نوتيا غرار خلاص استمر فوالله عطفوني ليت خونت نرا বেশি খুশিও লাগে ফসনও লাগে আর হয়ে দে হতাগি ন কি মইতে হতা ইয়ার ওরা কি হইম দা হইনি পারি হদম মানুষ আর হদম মানুষের বিসালে আইতে পারে হাজিরা গই ওয়া আনা আহাদুদ দাইঈন اليوم কি হইম হইনি পারি দাইয়া لكن كنشس براميكا আয় ওনার গোয়ারি গরি মালয়েশিয়ান তোমার আর মাফ করে দিও আয় ওনার হাসি লা মৌলাই আশিদি ওয়ালা শেখ আশিদি ওয়ালা আলেম আশিদি ওনার হাসি আয় বাই আশিদি ফানাদুনি বিল আখ আরজ দি বাই হলে আতে খুশি লাগে কি আল্লাহ বাইলে কিনারে لقب شيخ وغيره انا لا استحق هذا اللقب يا نار نديو يا نار لايق نوعي انما ارز ونرى بايبل هم ادالي আইদা হাফ দাইতে হলি আইয়াশু আল্লাহ বাইদে হেত আল্লাহ অনারা নদী কোনেন আল্লাহ ইহফাজাক শেখ অনারা নদী কোনেন শেখ অকল লত গুরে না ফাতেল হুম মালি নতুলি টাইম দিলিও লম্বা لكن بايوليكا يوميات تبغى بكره يجيك لانه اخوك فاجعلوني اخا لكم فلاني احب আতো বেশি ফসল লাগে দায় অনারার বাই অনারাই আর বাই আইনো একখান শিস খাওয়া দা হন্দান জিয়ান নেকি একসাথে আগতো জিকির করা যায় তোমারা আল্লাহ হনো নিয়ামত দিয়ে দিলে নিয়ামত ইয়ানোর হেফাজত করো নিয়ামত ইয়ানোর হেফাজত করিলে হন হালত হেফাজত নগরিলে হন হালত একখান শেষ লই ওগো কোরআন শরীফ সূরাত আল কোরআন আল্লাহ হদা কোরআন ইবা নাজিল করে দেখি আল্লাহ কিতাবুন আনজালনাহু ইলাইকা মুবারাক مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب أخل أسد مانوش هوش أسد مانوش خيال أسد مانوش فكر أسد مانوش سمج أسد مانوش دماغ أسد مانوش إباي كي کرده قرآن را بوزي بالله بولي سعد কোরআনের বুঝি আরে তদব্বর করন তাআম্মুল করন ফিকির করন আর মাইজি হদে হদা আও খতা হলে অল করে ফোনা করে ইয়ানো কালিমা আরবিয়া ফাসিহা كيف অল করা হাদি কালিমা আরবিয়া ফাসিহা অল করানি কি সুন্দর করে হজা হদা আমল করে ফোনা করে ও আমল ইয়ান দুনু কুলতু ফাসিহ দুনু কুলতু মানে এক কুলতু আমল আর কুলতু তাআম্মুল
وهذا أمول غريفنا. تأمل في كلام الله، تأمل في كتاب الله. الله يهود على ذلك زقات: ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول. سورة إبا بشفني بود تفسيره زني أتفرد شبابك كله تفسر له. والله احنا نعرف تفسير هذه السورة، لكن عمله يدوى التأمل والتفكر والتدبر. نأخذ هذه السورة في ميزان القدي، على ميزان القدي، ميزان نفكر، نفتح العقول. قرآن بالله نازل بجدك يلا، دمك كلي بالله، ذهن كلي بالله. طيب سورة يبطنوا هاي دشان خطوات لي دشوا هاي مري خطوات عملية من هذه السورة تواكب القضية العصرية، تواكب المحن العصرية، تواكب الفساد العصري. أول حاجة أنا نعرف هذا الشنقونيون. أولا إذا كنت في نعمة فرعها فإن المعاصي تزيل النعم. توار الله هنا نعمة ديدا ولد نعمة ترى حفاظة قجّا نعمة كنقولي حفاظة قجّام الله رحمه ماذا استعمال قجّا إنسان الدكّم ماذا مصيبة ماذا هنا كي راضية ماذا استعمال نقجّا. إذن هذا واي معليش فين بالله هنا ألم ترى كيف فعل ربك بأصحاب الفيل؟ أنت تقول لي إذا كنت في نعمة فرعها. يا أخي فين الرب؟ هذا حتى فيش 110 220 ما يركب. جيب فين الدليل؟ صح؟ كل واحد يبغى دليل. فين الدليل؟ فين الاستنباط؟ من ذكى هنا هدني حتى تفسير المنام والمرائي. وقام الشيخ أبو ماذا ذكرت نيناتي نبيا قجي أرد الله دورة دهن دلوا يبو خابط دكت دي فاسماش سماش بعده قومت دكت دي بوري سوار قدي قومت ستون الدلة كنغرو هوني فري ثم فاقي بهن دورا ساد داتا ساد بو قومت الحمد لله اللهم لك الحمد ولك الشكر. ركيه قومنو أي بيننا ويرى فوزر النواسود زي حضرة سعيد بن المسيب ربو زدين رحمة الله عليه. خدنا عتكن دور مصيبتي كيويه خدنا بور سوار قدي كي الله تدو مارن تو جائز ناي خود قومت خود ابشر خوش خبر الى بشارت الله كير بشارت توار باشم فعلم الله اسدي مرتفوا يا الله خوشيه اتاني اسم الله طيبان خدا رب دي کو زهرت بولك. طيب ايش العلاقه؟ تفسير مزاج؟ لا مو مزاج. فين العلاقه؟ خذ دليل هنتو اني وامرأته قائمة فصكت وجهها وقالت عجوز عقيم. حضرت سارة زيتني في بشارة دي دوشة في رستوله نيزا الصور نيزا هاي رهدين آي برايو بازو آزماي بروغيو هي وقت فود في رستوله مرت فر بشارة دي. الربط عجيب. حضرت محمد بن سيرين الحاسم أنا شو قوي هدين رأيتني في المنام أشرب من كأس زجاج. هذا بنا مدير بطلر غلاشين نادر. هذا بنا مدير ما شاء الله صواف هشتي دفاع. هذا بنا مدير نادر. أوان الملوك والأمراء باشكلر هين شيء استعمال كردير زيد استعمال كرينا فرير خداين بطلر غزازر غلاش فاني هار غلاش فوريجي فاني كي نارات التاجي غلاش فوري باجي هندلا خلودين يفرنين كم مزوي فرد شاتون ما كنغري فاني هار فاني غلاش فوريجي باجي لكن فاني هارات التاجي خد بن سيرين أدرك دود فإن أهلك في مخاض وأربو غراو الدكتور كسلوت فونسوغ بوموري جبو فوات والله تعجبي خد دمك خرابي هو على كيفك خد الحق خد والله عايز يوم زوجي أربو فوا قدام أكتو نولي أربو نمري لي عايز ورد هيو قرم مداشة وفعلا بوتو غراو
بو الكنال أطفيه بو مريجي فوازيات باقي زين تفسير جهين إبى تقدر شكريا غري بخزيا قلت لك خد دار بورة تو ماري خلا يدي سواء تفسير بس ذريعة بو مريجي دي تليار بعد هذا من أين لك هذا خنتو إنه سلك خدا لقى ديو كنغوري گجو خد الرسول صلى الله عليه وسلم एक حديث में फरमात दे उग्गा मनुष्य होदुन उड़ो शेर गच्चो उड़र वरे मैं फोन होदुन आसे इबई शेर वरे उड़ा हाद दूरेर नबी हदे रिफقا يا انجشا رفقا بالقوارير तो मैं फोन दर शवाज ये की बोतल गुजास फल्ले पाए जागे तोले गुमत देखत दे बोतल फोरिए गए तोले की फोरिए गए बहु फोरिए बागी فاني تاجي يقول خلق الإنسان من ماء توار فاني توارات المض تاجي يقول والله فوق تاجي فهذا هو الربط لا يمكن واحد يجي يفسر خاصة القمرين منزكه هنا تفسيرنا هارون الرشيد خاب مض دكده جسم قودا حلا مكان دلا تم فير بشي دولار والله عفوا قودا دلا جسم قودا دلا مكان حلا يا كينبو মানুষকে মাথায় ফুসাল্লে খদ্দা বাসা তুমি গিয়ে গই يوم تبيض وجوه وتسود وجوه توسير حلاويه পুরো গিয়ে জাহান্নাম وبئس المصير খদ্দা বাজেন লাগো তাফসীর আছে নাকি আল্লাহ কো বলা মুফাসসির সো আর গো আমি জানি তাফসীর করি আল্লাহ খদ্দা আবশির ও বাদশা খুশ খবরই লো কি খদ্দা তোমার বশম তোমার বর ফেড়া মাঝে উগজের ফদি আল্লাহ তো আল্লাহ আর বশম দিয়ে হয় বারাস জরফ দিয়ে হয় বারাস من اين لك هذا كنغري قد واذا بشر احدهم بالانثى ظل وجهه مسودا وهو كظيم الربط عجيب انا جبت الاستطرادات هنا ان لك يلا حتى سؤال ونرى غريبه دي برجواب الله من اين لك الم ترى كيف فعل ربك باصحاب الفيل من فين الدليل على أنه إذا كنت في نعمة فرعها فإن المعاصي تزيل النعم نعمات الله يدديان استخدم هذه النعمة في صالح الناس تورى الله نعمت ديه من شف هذا فبدا هم قجو من شر نقصاني هم نقجو أنا رأيان باهوش من القري الله يخوك زكاة هده إن الذين آمنوا وعملوا الصالحات إيش معنى وعملوا الصالحات عملوا الصالحات مانكي بانا نواصر الرزراكون زهدان إنه صيي عمل الصالحات بشي برمانيان خلنان بالا همگران نواصر الرزراكون زهدان ما برمر منداري گران الله يخويل هتا مانيزون يعني بشي برماني لكن الماني أركان خلنان بربر الله إن الذين آمنوا وعملوا الصالحات كي الله أصلا آمنوا معني مؤمن مؤمن بخوتنا مؤمن بده نواصر الرزراكي لبالا همگل مؤمن بده طيب ليش ربنا يقول كل مرة إن الذين آمنوا وعملوا الصالحات لأنك يا أخي خاصة المطوع لا تحتقر أحد سوي عمل في صالح المجتمع في صالح الناس منشر عزيتنا منشر نقصاننا دمار المجتمعاتنا اعمل في صالح المجتمعات إن الذين آمنوا وعملوا الصالحات بالمعنيين الطاعات وما هو في صالح المجتمع مجتمعي فائدة فدهم قرصنا تود بلا نقصاني هم كقرار سدر بدر هم كقرار زهم الزرياء توار وري نقصاني توار قمر وري نقصاني ليش انت الآن ما تعمل الصالحات هنا الآن الله تبارك وتعالى نعمت دي هره أبرها باشري كي نعمت هره باشا بني ديان نعمة ولا ما هي نعمة هيدرا خويني جيب مكر بيت الله كان بعد هل هذا من الشكر هيدر زد الله إلي أموديان ديه تاتو كين قرنا شيل هيدر قومر تاتو حمايت قرنا شيل تارجو تنيك الله إلي أموديان ديه قومر فاده كين قري بدين بحوانا شيل الطرفوج لأير مكمل بايد واشديان كين هو إذا الله توارى الله هنا نعمة دله لا تستخدم هذه النعمة في مضار الآخرين هذه الفائدة الأولى الفائدة الثانية عدوا معي إلى 10 الفائدة الثانية كل فكر وكل كلام يضر بالمسلمين فهذا كيد بهم اللهم من أرادنا بسوء فأشغله بنفسه ورد كيده في نحره واجعل تدبيره تدميرا عليه خلوق منوش مسلمان النقصاني بالله إسلام النقصاني بالله بافر توليتك يقرد خال قرد دوها خال
خالين بيقولوا زيدون أصلا بيكون باطل خنتو إني دفايديان ألم يجعل كيدهم في تضليل كان قريد بيت الله بايد ويدك يلا عرب الزد باه الأيمن الزد عرب عمري بو خلاص يندو لمبور الفائدة تلمبور الفائدة من هذه السورة الفهم الخاطئ والاستغلال الخاطئ غلط بوزون الزرية منشر وري غلط خدون هم صلايزون فين جبنا الفهم الخاطئ الاستغلال الخاطئ فين مكانه هنا كيف استغلال خاطئ أو بينول السؤال إذا مكة ولا رهدين الله يزيدينك نو زيتين ليش انتصروا هل لأنهم كانوا أقوياء دورة كلدة الله ناكيد ربالة كلدة الله حتى منهجا هذولا مكة ولا بطفوزا قرده فاتبرنا سويدا قرده بينما مانوش زين أير النصارى والدين في تلك الأيام دين النصارى يترى بدلي فليك اسمه صحيح ولكن هم نعمل أحسن نصارى ديان مكة ولا يترى بطفوزا قرده منتهين لكن الله يترى لك الله زيتي ديان هم الله زيتي كان هم هذا بيت الله ين الله رجور الله رجور الله يحمي يدق يعني كان هم دولم برهم كي هبصر الرسول صلى الله عليه وسلم الفودا شيء بصر وني وينه لكن ترى هنا بوجنه ترى فهم خاطئ كي بوجه والله احنا اصلا ما حدش يقرب منا اللي يقرب منا ينتهي ترى كي بوجه الفهم الخاطئ انا ضرو انا بوليول أنا كنارالين دللا تلا أنا قرب لك ربي على فهم خاطئ هذا الله بينون الفهم الخاطئ مشكلة كبيرة خاصة في هذا الزمن خونا كان هضافية أرزنا يري يحلل تحليل خاطئ خونا كان كي قد أرزنا يقعد وراه بشيء خاطئ يا أخي أصلا أنت مين كلفك هذا الله بين الفهم الخاطئ يجيب الاستغلال الخاطئ وين الاستغلال الخاطئ مكة ولا يهلا رهيب بعدي هي وقته ببعدي زيت نجي ترى زيتي زي فجأة كي قجة فورا جزيرة عرب بيكون رهودي عرا مكة ولا حرم ولا عرا تكشده استغلال خاطئ ولا لا خلوق منشر الله خلوق زاغا ما دور بناي دولي خلوق منشر الله خلوق زاغات ذمة دار بناي دولي بيكون غلام من فلا بريبه الاستغلال الخاطئ مشكلة كبيرة أبرح يكي قجة استغلال خاطئ عفوا مكة ولا يكي قجة استغلال خاطئ فورا جزيرة عرب وزيدون أصو بقولوا توارا كيا ديا فريبو تكشو ديا فريبو عرا توارا كي ديوم وقو قبوط لير بيت الله مداني ديوم هذا الثالث لا استغلال خاطئ ولا فهم خاطئ الرابع سلم برات الكثرة تغلب الشجاعة زين بهادر باو بيش الله راه زيانا بجو تو يزني ترى دجان إذا تو دجان تو كوريانات تو اكانات ديانات تو كنغوري ما دجان لوي مكة ولا يهويد زمان المثل المسفلاوي الجميل الشردة نص الشجاعة دايزانون الدق بهادري هذا خالد بن الوليد رضي الله عنه وارضاه موت الله رتو داينوزانه داي غزانا فرفن عند داي غير خالد لوري معرفه لي ولكن الكثرة تغلب الشجاعة من فين جبنا الكثرة تغلب الشجاعة أبره باشاير الله مكة قلت له ديوم فرندي فلا يوم أنا قل على جدنا الله يهون ترى ورحم وجدا غلطين هينه فارور تقول فالكثرة تغلب الشجاعة مكة ولا شجعان على مستوى الشجاعة ومع هذا الله دو بينهم بهادر الله ديان فاكسي اكان ديجي موميكا زي جانون بهادر على طول موميكا نو اركان ديجي في السي زي جانون النولين عرب منشي خدا اوارا هذه كمان كلمة عربية فصيحة إذن خديها بالله يدون كلمة عربية قبلنا معاك لكن حتى اوارا ايش اوارا كلمة عربية فصيحة انا بالله اسألكم سؤال إذن دور زي لحمد هنا زي كان هو فلان تهور تعرى ورا هدي بك هدي يعني من جنبه احنا في لغتنا حتى الكلمات الخليجية
سوتش انه سوتش خليج مدح صاري عرفت سوتش مانوش حتى الكلمات العامية عربية هذا يدير عام لغة عاميات كويس عرفت كواش كواشي حدنا كواشنا كواش ما نجي كويس حتى الكلمات هذه فيه لغة عجيبة جمعت لنا حاجات كثيرة بس يبغى لنا نطلع. فهو بين الآن الكثرة تغلب الشجاعة. هذا الرابع. الخامس خلوما نشد الدنيا مدن لأنه بوجوده أنا أحمي الدين الدين رحمة يتقرير دعوة رحمة يتقرير محتاج حلا نبوجو والله توار محتاج توين ليس في حاجتك أحد كلنا في حاجة لله خلق محتاج نو. والدليل مكة ولا بيت الله ريد يا رجل يعرف عارض الترار الله ينخنا فينا مانوش ناي مرجور كان حما يتقري بالله أوجي أرض اللول كان هنا فينا أنت اللي تنفع نفسك توار فائدة تقولي بدي أنت في عمل الدين وفي عمل الدعوة ما في أحد محتاج لغيره. دعوة الرحمن قجوم براحتك يجي غيرك اشتغل. دين الرحمن قجوم والله الدين مو في حاجة إليه. والدليل إذا رفع التقوي فحمى الله بيته. هذا الخامس. السادس وأرسل عليهم طيرا أبابيل. إيش معنى طير أبابيل؟ طير أبابيل ما نجي هين خذوا فايقين لنا جماعات وأصناف وأشكال خطوط زاقر فايق كل خطوط زاقر فايق ملياري بيقولونه مكره ما يدتقي طلع عرض هنا هم قلت يان بهافري وده مكره هنا إجزاتر منشي ما يدقري وده لا قوم واحد ولا جنس واحد ولا لون واحد ولا جماعة واحدة. أي مكة هيد سيا أنك السنة هي أرهدو منشي أتكلم بو مكة هيد وتفر ممكن أرى القوم وأرى إن الله يو مو واحد اللي يسوي كلنا نسوي. لا أي مكة هذا هدمنا. أنا أتكلم عن مكة. مكريان أركن فائدة لفنان إن هذا دين الله. واحد اللي يحمي هذا الدين لا يمكن. جنسية واحدة لا يمكن. نوعية واحدة لا يمكن. جماعة واحدة لا يمكن. طيب من يحمي هذا الدين؟ بشيئين. الشيء الأول جماعات انتيو مانوش انتيو مانوش انتيو مانوش انتيو مانوش. الشيء الثاني التعاون الكامل الاجتماع الكامل. هنا رقم 7 هذا السادس. السابع وبينهم هنا هم قلت دونتر هم نلاقي غورا هم ليرة دونتر نتيجة لفري. فين الدليل؟ فايكو كل زين إذا فايكو كل مجيل خطوط الفطر مجيل صب مجيلنا هنا شمر مجيلني إنما هي حصوات. هنا وبينهم حصوات هنا خطوط هم قجي نتائج كبيرة مذهلة. لكن وبين الثامن خطوات عملية لعلاج قضيتنا خاصة في هذه الأيام. وبين فاكزين نجي الشيء فاكين دورشيس نهي غوراشيس دونتر مانوش الله غورا مانوش هذا الله بين هنا خاموت دور مانوش نتويو شنو مانوش نتويو خونه هم غرده مانوش سيو. انظر إلى الرجل الذي يعمل هذه الطيور هي ترى هاي اشتغلوا هنا بين. وهكذا في كل مجال ابحث عن من يعمل ولا تبحث عن كبير الحجم ولا ضخم البدن ولا ممن يبهجك بكلامه وإنما ابحث عن من يعمل. فوائد هذه السورة: ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل. التاسع وهو مهم جدا الحمد لله مهم مكة ولا بيت الله يان حركة ولا قردية
الله ريك حوالا غريدي وللبيت رب يحمي أردت كي غرا فريبو عارف الزين حرق وسديا فريبو آي غسل فريم عارف وين الله رك وسديا فريبو آتو هنوهم حرق وسديا فريبو الله تبارك وتعالى رك وسديا فريبو سواء عارف وين سوين سواء عار غور سواء عار غري سواء أي شيء حرق وسديا فريبو الله تبارك وتعالى الله رك وسدي لي الله يحفظ قريبه نعم الله يحفظ قريبه العاشر وهو الأخير من هذه النقاط القيمة هذا الحيوان هاتي زهاتي ورا مكاريكا قريدي ليه نوادي فهل هذا يعقل أخلاص هاتي تو نعم تو مكاديان سنين نعم مكاديان سنين هاتي بالله سوافا سين نعم هاتي بالله قناة سين نعم تو هاتي برفعادة كنكي آي مكبا جو زد بوره هم خراف هم یانت آی استعمال نویو مسلمانور گور بانگی دیر هون استعمالار خودون مصیبت مده هون استعمالار خودون نقصان مده هون استعمالار او بای هاتیه هات ده معنی تور هاتی آی هم یانت استعمال نویو او بای بیت الله یان برا نکی انسان مسلمان مانوشی برا الله تبارك وتعالى حردان بشرك رسول صلى الله عليه وسلم زدي عرائين خدولي بيت الله حجر حجر فطر بايزون قوي الله نظر مزي وقوم مسلمان اكخون باردي نرفوان نو او به حدود مسلمان هون زاگا مزه خطر دل شيسر اوجا مسلمان الله سنتا غرد دي بخنا مسلمان الله فكر غرد دي بخنا أو بينول هذه نقاط مهمة جدا على القضايا اللي خاصة الوضع المعاصر يحتاج أننا نفهم القرآن كثير عمل قرن من التأمل الله تبارك وتعالى قرآن شريف نازل قد جديد بزيب الله أو بينول بعد هذه العناصر واقع ليارا واقع البيوت واقعنا في أحوالنا هل عين الله خلوهم عاري خلي لوي نو خلي نو لوي هل عين الله خلوهم متعايف فوسي جولو خني كري قول چلو دي آي جتة فوسي دار خني كي قولي نفريبو هل عين خلو شيسات نرى بالا سيد نا خني كي بالا ناي آي زن بالا دي آي هل عند الله هل عين زين نجد دين ماذا زند الله راتب ماذا هند الله الله تبارك وتعالى ذكر قرد ديك زكاة مؤمن بندمول الصفة ذكر قرد ديك هد هند الله والذين يبيتون لربهم سجدا وقياما رايت دينتنا ربلا ما نشوف ياخذ يا أخي كل شيء ممكن أقبل منك لكن هذا ما أقبل إيش والذين يبيتون لربهم سجدا وقياما إيش جاب الآية هذه في هذا التفسير الليل أفضل من النهار إيش رأيكم يا إخواني طبعا أنا أديتك نتيجة التفسير وليس التفسير تفسير بار خلاصاكي رات دين التنرى بلا كنغوري بلدك يلا بلده يا ناس سؤال هنا سؤال هنا الله يهدي والذين يبيتون لربهم سجدا وقياما أول حاجة فين مكانها فين اسم الليل رات خوي اردر رات الخطاب ده نوعيه او باي يا نركي هو زاغا يان ارز زشي سرور بوشي يا نركي هو غور هونو بيڑا هونو هونه بيڑا زبين غور هوت زبين خالي خلاص انو بيڑا هوت جتني ياري غيرا دي حوش غور باندي عيتكي غور صح كذلك في اللغة العربية بيتوته بيت معني يبيت ليله يعني الراتية تكي أرام قم زي تلهين الليل كيلا الدين القمر هذا قيلولة رات القمر هذا بيتوته فهي كلمة عربية دقيقة المعنى بوزد في وسط الدرات والذين يبيتون لربهم سجدا وقياما تل الراتية
نمازات ركوت سويدات كانوا بينهم أربعة كان قصة ذكر قد موقف عجيب ناخذ فائدة من هذا الموقف زيان نجي فلا لا يا الله شو أريج قريبه عارفوا هذا زقوا دوات النو هي بالجنة زي بدي أنا أعرف يخونه أولا أيوة نرى فتية ردا طبعا الجرد زقوا فتية أرجونا خيومي أتيكا هنيك كي جرد فانسي بلكا تارا جرد ما دوا فوا نور قلنا فتية شروا النام نخيوم كلا نخيوم ده أتيكا دورا حالي دونو هابس تارا جرد ما دور خجوجي أنا شاهد على هذه المشكلة أنا شاهد ده تلا ذكر قريدي فتيار مويه تقولي قرد عاجي يا ري قرد هزيا بونر لوي ديشي كان عاقل هزيا ركتم مودي بونر راكي دي دي هزيا دي لي سارا ساري وني جبي بوي بونر لوي يا ري ديشي دو دين تين دين بعد بونر بارا ديگو زين لي نه بارا ديگو طيب هزيا كيلو ده هبارني فتيار بابه هود ده فتيار ماري خود عرب مده فتيار هاوي زويه وبيا فتيار هاوي زويه سوله فتياريان تاس عليهم نه فتياريان تولش ما يهود ده تو ثم بصر راس كيلا غرام مده فندرس على عصاي ده ياد غرادي لعادي ده راتيا نغم زي نغم زي ده فتيار تاس كتولي با فتيار تاس عليهم تو تاريان لي فتيار تاس الله زيا فتيار تاس الله زياده ورساله سريره حالته هاجي هم عليم فتيار جوال جتن هي كلي اڑے جوال اربوتره زيدون বুড়াই ফিলিম ওলা আছে ফটোল আছে فتيار جنت যাই বলা 10 জন লাইব সুয়ারিজ করি বলা ولكن মায়ে বাহে فتياري كهلا نظر دوري او بين الشباب خاصه ايون هذا القصه كي الله يديه بارني هذه النظرة فينا آرادي كارا يقرأ قشتي ساري مثلا إذا من اللي ركب مثال دي يهون أكمل مسألة وينا أكمل مسألة الله جدة مانوشل زار مكة زيرة هم قرر وين وينه طيب هم قري جدة ولا هم قري مكتبة مده هم قري مثال خد جدة ولا مكتبة هم قري اگر نگوشتی یک زنو کمر معامله خلاص گوری نو باری اگر نکلا نه تیوت گرود کی بڑا نه فالا رو گفو اصلی ده گوڑه گوشیده بگودر نال گوری دی بلی تیوت گرود کی تی بافر ده خدمت گوری نو فراس بای ورد خدمت گوری نو فراس کی الله کرا ورد حامل نه هیبو هیبو نه چله ده حافظ دولی قیامتر میدان مزه علی اگر نگوشتی بگونه هری کسایت ای باتو لوکیتانا فری فوت توی ده حافظ فلان رفو حافظه بافری ماره دبره نماره لجایی گوی تو توی حافظ ننی فوت گوسه تواره مکه شریف مده مدینه شریف مده جده شریف ما هم گوشتی نودا فنا فری برکتات گوسه مزاگانه تواره دیم رانیاری آره کورا سامین هایی انله زوله هایی ولی گوسه کن تواره دی দুগুত্তর দেশে মডার হাম করলে আরা গজ্জি গরবারা হইলে আরা গজ্জি বাজারে যা হইলে আই যাই অহ তোর সুন্দর করে ভান্না বাড়াই দে আল্লাহ যে সুয়ারিজ করি বললাম নি ও ফুত হড়ে গিয়স هل اخذنا هذه النظره الموقف الثاني هذا من دروس الشيخ جزاه الله خير الموقف الثاني موقف عجيب موقف نوح عليه السلام والله يا إخواني هو بين لهم ربي هذا الموقف عارف وندي ما بفر عادر حدود ديان موقف أنا تتفيد إنسان وقفوا فولا الشر مده مانوشون ودر نظر فواه خداين وديم منشي مانر نظر فواه نمانر دل ما دكاي بنا كنو أيبو ثانيا بافه كشتلو يرزار فوای خبر بافه سوگه دکی فوای خبر دیان باهو دیل برداشت گجنین او دفاع آره ولین خیوم او کافی جاور یاور کسنان خیوم نه عارف وینده خرافی گلی کسو گلی ما بفقل معلش یا نمط ورا عرم افکاری دیو خودن ما بفق ویندرین او کافی جا او اسرائیل کسو بان او خاطر خدا قدن هذا فار خدا ليش
هذا فوق غلط قلت جدة الله الآن نوح عليه السلام كشتر ورا فوا حبر فوارك هويت يا بني أوفتنا يا الله إن دي لو اختمت ده أوفوت يا بني اركب معنا أوفتنا يا بني أو عرفت عرفواتي وتسانا خطأت فينا كي أطنفه نوت نوفه لكم باقي تاجي أو عرفواتي وت خطأ شنو رأيني شنو النو أو عرفواتي وت صح تعرفواتي وت نغير عرفواتي كغير هنا جوهر الكلام أفوت عارف ديني فردني أفوت عارف وصلنا قردنا خلاص آيته حلقة نو إيه تمر بينو أسه في غيري كمان دكانو بينو هذه هي التربية يا بني اركب معنا يا بني عرفت اركب معنا بتقول الفواتي فوايودي فرق بواري ساري أجو أشخصني أرمضو أشخصني زينك زقات خذون بيان نواز نفري مصدق تيري والله هذه قصة واقعية حقيقية هي ترى حاسب بها يرمان وشاشية ترى نواز نفري العصر نوازات تخود دين يا اخوان صلوا نواز فرنا تلو تخود دين يا اخي حمد ورد عن نواز فرنا وريبو نجي طبعا إن عربيكم خد حمد ورد عن نواز فرنا وريبو أصلا دوارا عرض كيري ما تصدقوا تحسبون احنا ما نصلي اين وانا فريده فريق قلنا حير شرم لاقي خذ يا ابوي معليش احنا رايح لا معليش دي فين وين اودي معليش انت هندني انت فشلتني انت تقول لي ما بصلي اوف تو معليش انا خوي زاتي موسدي انا ما دخل مدخل زين يجي نواصف وجههم كده دون قال لي يقول لي نواصر موصل ده خمت خاري ده هذا الله وثاني يعني حمطه فورني نواصر بعضي تبدو زيادة كده نلا شر ولا سه خد الله وثاني أرمت نواز كذلك هنا كأنه نوح عليه السلام الفوي بافريقيا جوارا ساري طب سيناريو يندمج بافده هذا هو فوي جواب ده نقدر تناش آخر شيء ابن نوضف نفار توي بافه هذا ولا تكن مع الكافرين أفوت عارفوا هذه نود دولين كافر عارفوا هذه ولين وشنا درميان ولد أكسنا فوت درميان ثنائي أي وقت بتهم عارفوا هذه أي أفوت عارفوا هذه نويد دولة كافر عارفوا هذه فواي بافر جواب الدين فاروق بدي كنوا هين وقت ما بالله إيش رأيكم فاروق بدي كنن أديكير فاروق وصل فاروق دمر فني لطفيني نافا طلع الدول لما ما نشاف فاروق رودي ليه بس صبرك علي والله فاني فروق بعدها تورد حيو سآوي إلى جبل يعصمني من الماء توبة في فورن وجد جدار خند الله ديلين خند الله عذار قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم أوفدنا أزي الله تبارك وتعالى بسيد ما نشبه بعد رحلك بس نفرم توفوا نماني أيون ركن واقع هوي خلوق مانوش قطو نيلي هي برموندو غاري آير فوار صدم ماري فلي تون شو فري بيان بيوشو نزبابي توار موندو دوار فصدم خيده ولي شو فري با الله يان خوي فري نوح عليه السلام شو نفري بديان كي قد فوا يكل ضرب فوا نوح عليه السلام فوا نوح عليه السلام عنده خطأ خلاص ما زلت قراقي وحال بينهما الموج حال معني درمياناقي من الحيلولة بافي كيس جزار عرفوا ما زلت تقول لك كده قولي ما زلت واقي وحال بينهما الموج قلب الأب او بيدل بافد دل خند الله سنتمنا هله اف والله بولك عندي سكر خلاف طليق يوي دولوجي هذا هو الأب
বাস বন্ধে হদে আর বাফে আরে দিয়ে নে পারে আর বাফে আরে মারে ওই দে পারে আবুক মা ইয়ারিফ তোমার ই বুঝাই না জানের দিলের মধ্যে কি জল দিয়ান তোমার দেখা দি না পারে সুগর হালাফ তুলিয়ারে দলগি খয়ফা আর দুনো ওনারা তাহলে হাদা হুয়াল আব ইয়ম মাঝে وحال بينهما الموج درمیانه گوراگی گئی دکانو بینر تو ماد دل خندillah فوایه در فراد دیان برداشت کری نفاری افارت عمر دهن দিল্লা দিল মারিয়ান হাত ফাক যে মানুষ ওয়ে উমরা করতে যা হজ করতে যা ইয়া নিয়াত গজ্জো মা হদি বখন্দিল্লাহ শিস আকবার রিসালা من هذه المهمة مار قدر بوز كي الله ما ينونه فرد وجده افو الله رسائل متعددة في هذا العمل المبارك هذا قدر وهذه رسالة سامية تلي حصى وحال بينهما الموج قوري زارقو باحي در فرار قوري عايري وقلقي فوار دحانو زار حرفه هده باشي وقتي فكان من المغرقين فوا باشي وقتي مورا بافه برداشت نو بري وقوره عربي مزه هده همس معني فوش وجه هي ارقوره هده خفي معني قال البدر هي ارقوره هده قال يعني قال كل هي ارقوره هده ونادى نوح ربه نادى سنفاري هوي هذا هو الاب ابا يباف ونادى نوح ربه او الله ري الله مصيبه ركت ما زه بيان بدو انا بيغوني كي او الله ارور كده مصيبه لا درس كبير حضرت نوح عليه السلام دي ختم اگر الله تو ونادى نوح ربه الله رخوب دهن دلله سينا فريق دهن دلله نداء معني وزور فقال كي خد ربي إن بني من أهله أو الله أعرفوا أرقرر منوش وإن وعدك الحق والله تو يار وعده گجت وار وعده هره ان هون هينه لا انبياء كله تو ادب بس خطا بادب جميل درس في الادب والله تو خيا لا كي خيده وان وعدك الحق والله تو وار وعده حق وار وعده حسا ار وعده گجن خوفر النار هذا هو الادب مع الله حضرت إبراهيم عليه السلام هذا ربنا إني أسكنت من ذريتي بواد غير ذي زرع عند بيتك المحرم والله ذرية معني كامل عن نسل وقفوا بعد هون كده النوزة لكن إبراهيم عليه السلام يفوي بعد فوا بيبوديان خيال صدقناي او الله پورا نسل یاد ایری زدی گودی خنات خود کتی سارا زاگات ليش کتی سارا کا ہوئی لانه زي زاگات کتی ناي هي زاگات فانی نہیں زي زاگات فانی ناي هي زاگات لا منشد থাকে ولا حيوان থাকে তাহলে হে জায়গা মরা জায়গা নাকি মরা জায়গা না তো ও আল্লাহ এর মতি জায়গা ফানি নাই কেসলিন কেন হ আল্লাহ দিয়ত হই বাইতে হই হনা আদবর খেলাফ হইবনে حضرت أيوب عليه السلام هذا ربي إني مسني الضر ربي إني مسني الشيطان هو الله آري دك دبي رمي بريد جو الله شيطان آري بريد جو الله بيارم الدك لا يرى بشي دكم ما زاسي والله تون بيارم ديان هنا خيني دكون هذا هو الأدب مع الله هنا نوح عليه السلام يعطينا درس مجانا كيف تتعامل مع الله كان دركتو
গরম রক্ত তো, খুশি রক্ত তো, চিন্তা রক্ত তো। وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. ও আল্লাহ, আর ফওয়া ডুবে গিয়ে গই তোমার ওয়াদা হাসা। চলো বেইনল মুরব্বিয়ল, আশা করি দুম্মত গরিদ দিয়ে আজিয়ার কিছু দরস তোমারা ইনশাআল্লাহ ফায়দা ওয়াল হাসিল গজি। আয় ওনারা আখির তো আয়ের শুকরিয়া করির আল্লাহ তৌফিক দিলে ইনশাআল্লাহ ওনারা হাসিন মন তুই আইবল্লাহ মনোহর ইনশাআল্লাহ আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা তৌফিক দিলে আসুন। লাকিন উম্মত গরিদ দেখুন দিল্লা আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরারে হামেশা বালা হতা হইব আল্লাহ তৌফিক দক, বালা হাম গরিব আল্লাহ তৌফিক দক, বালা রাস্তা মা যাইব আল্লাহ তৌফিক দক, বালা রাস্তা ইখতিয়ার গরিব আল্লাহ তৌফিক দক, বালা হামদ গরিব আল্লাহ তৌফিক দক, বালা নিয়ত লিয়ারে গরিব আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা তৌফিক দক। আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরার সিনা দুই ফেলক, আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরার জহনার সাফ গরি দক, আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরার দিলতু হাসরত আছে বলে বার গরি ফেলক, তিতা আছে বলে বার গরি ফেলক, মুসলমান আল্লাহ আদাওত আছে বলে বার গরি ফেলক, দিলের বুতর হলো খসরা আছে বলে বার গরি ফেলক। আল্লাহ আরার কলবিম বেগুলো নরে ফুল বানায় দক, বালা কলব বানায় দক, আল্লাহর ওয়াস্তে আদর করে দেখেন দিলা কলবল বানায় দক, আল্লাহরে আদর করে দেখেন দিলা কলবল বানায় দক। আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরা বেগুলো নরে এক খতাত তাইব আল্লাহ, এক খতাত তাইব আল্লাহ, এক খামত তাইব আল্লাহ, এক দিলওয়ালা মানুষের দিল্লা করে তাইব আল্লাহ। আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরা তৌফিক দক। শয়তান গলিয়ারে আরারে বাঁয় ফেলা দি, শয়তান গলিয়ারে আরারে নেলাই ফেলা দি, শয়তান গলিয়ারে আরার ফায়দা নুকসানি করি ফেলা দি। হিন্দিল্লাহ হামত আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা আরার কওমরে বাঁচায় রাখক। দেশের মধ্যে হদুন আরার ভাই এন্দের বেশি মুসিবত লই যার ওনারা হইবার আর তুই কিন্তু তাই আরে দেশের ভাই এন্দের মুসাদা করা করে দেশমত হিতার আরার মুসাদা করে হইবার নবে এনের কেন্দ্রে মুসাদা করে হই না ভারত আল্লাহ। এই দেশের মধ্যে আজিয়া 4 বছর 5 বছর পান অসমান্তি আইগি অনে অসমান যেতে নাকি তি আইগি হন মানুষের ওর নুকসানি ন মদরা তো ফন্যা লাগে ফেলার অনে ভাই এন অসমান্তি আইগি হন হাম করি না পারিব হেড়ে যেতে নাকি কাড়া হাড়ি হইয়ে এই দেশের মধ্যে একামার আমর এই মদরসার মদরসাত পরিবাল্লা আমর এই তাহলে হার হনে হার ওরে এসানি কো জানি কো হসে কি আর তারা ওরে এসানি কো দে নাকি তারা হাড়া হায়রে আর ওরে এসানি কো যে ভাই এন্ডা হাড়া হায়রে ফারা ফুরা হায়রে আর এসানি কো আর এই তার আল্লাহ কি করির ও বে এনে নারা কিছু ওয়াক্ত খরচ করি না ভারি উগ্র টাইম খরচ করি না ভারি লিল্লাহ রাতিয়া নওয়াজ করিয়ারে তার আল্লাহ দোয়া করি না ভারি ও আল্লাহ আর কমর ওরে এখন ডরাকার মুসিবত ফুজি ইয়া আল্লাহ ও আল্লাহ আর দুয়ায়ে মাগি না জানি খতায়ে হয় না জানির রাস্তায় ইখতিয়ার করি না জানির লেকিন তোমার রহমত বেশি বড় ইয়া আল্লাহ আর গুনাহ জরিয়া দিহি তার আযাফাত দউলি তুমি আর ইয়া মাফ করি দো আর গুনাহিনেডা বসাই নই দো ইয়া আল্লাহ অজ্ঞ ভাই হইতে পারে সওয়াল করিব আর গুনাহ লই তার কি ইলাকা ও বেনল যদি রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এন কইয়ে দেওলে সানরে গান্দাই ধরে দে বেলরে গান্দাই ধরে দে বনি আদমর গুনাহ জরিয়ান হইয়ে দেওলে ওনে নাকে নবী না তাহলে সানর কি দোষ বেলর কি দোষ তাহলে যদি এন হয়ে গেল রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের হাজার আল আসওয়াদ দুদুল্লাহ দয়ুল্লাহ দলা দাকিল বনি আদমর গুনাহ জরিয়া খালাও গিদেন কই দেওলে হাজার আসওয়াদের কি দোষ রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম এক হাদিসের মধ্যে ফরমান দেয় বাইতুল্লাহ যতদিন আছে মক্কা শরীফের মধ্যে মক্কা শরীফ ওয়ালাই যতদিন বাইতুল্লাহর তাজিম করে গিয়ে পুরা জমিনের মুসলমানদের বেকুন শান্তি তাইব মক্কা শরীফের ওয়ালাই বাইতুল্লাহর তাজিম করা এলি দে ফেলাই দেওলি নাচ গরি ফেলাই দেওলে মুসলমানে সারেও কুলে ফিডা হাইব হাদিস ইবা ধরো হাদিস ন ওয়ালাকিন মানি ওয়া সুন্দর মানি ওয়া সুন্দর হয় যে কি আল্লাহ উগ্র কুরআনের আয়াত লের বলদ দেহেত আল্লাহ আল্লাহ হদে জাআলাল্লাহুল কা'বাতাল বাইতাল হারামা কিয়ামান লিন-নাস কিয়ামান লিন-নাস দুনিয়ার মধ্যে আল্লাহ পুরা কুরআন শরীফ বাদ কিয়ামাল লফজি বে বানা দুমত হয়ে দি একমত জাআলাল্লাহু আল কা'বাতাল বাইতাল হারামা কিয়ামান লিন-নাস আরেক মত মধ্যে হদে ولا تؤتوا السفهاء أموالكم التي جعل الله لكم قياما
टियाई नोतिया दी तरी टिया कराने टिया पैसा पेको तमाशा देखो ओनरा होय फारदोनिन बल्कि अल्लाह कुरान शरीफ में मदारा को सूरत जाना जदे इंसान और बॉल तीन किस्म में बॉल इज़ा ज़ुलज़िलतिल अर्दु ज़िलज़ालहा व अखरजतिल अर्दु अथक़ालहा मुंतज़ाई यौमइज़ तुहद्दिसु अख़बारहा اتنوتو بالتفكير العصري بالتفسير العصري كان نقول فاتك الجمعة التفسير المعاصر القوة ثلاث أنواع قوة البدن جسم البول دوار بول من فين الفائدة إذا زلزلت الأرض زلزالها نيزي بازين حفيت الطريق ده الله القوة الثانية قوة المال تيا فشار أين الفائدة وأخرجت الأرض أثقالها القوة الثالثة وهي الأهم قوة الأسرار عايز توار خذون شو بيا عيب زاني دولة فتدين توار خوي ما منشر خوي ما رتيا دي فين الفائدة يومئذ تحدث أخبارها هذا الله هو بينول عرضوا عند الله تنن بول زيان فاريان أنا فريل والله زدياري برمار حكومتار ظالم حكومتار خمغرد هدرار أسرار دوري فجي دولة خلا منجا أسرار تواسي فجي دولة نورموجي دوليا نورموجي عالميا نورموجي تلحت الله يهون دنيا ما نفعل نايه أوبر عيبنا لا يبي أوبر عيبنا لا أو قد نوك خد عدو أسرار كل ساعة لا دير ليش؟ لأن القوة الثالثة قوة مزلزلة قوة باقية كم قوة باقية دارا هون وقام شيء قولي دجى أرقام شيء كاميرا دجى توي حال دارا بقى قولي دجى دي هون انتهينا مع السلامة لكن كاميرا يدك ضج بصر مو ما نشر كاميرا يبدا هايبو هذا الله بين الله تبارك وتعالى توما جيو أرى تآلف القلوب الدولين إن شاء الله أرى لابو لفايدة الله يارى بين در مصيبتنا خلاص قولي دوك الله يارى بين در مصيبتنا ودار قولي دوك الله تبارك وتعالى يدر سنتر بدل يا خوشي قولي دوك فرشاني ر بدل يا خوشي قولي دوك الله تبارك وتعالى ترى بخار بدل يا فد براي دوك هدر فيني نهار الدمانوشي نر الله تبارك وتعالى حاصر فيني فريب الله توفيق دوك خان الدمانوشي نر عاشي بالله الله تبارك وتعالى حالة بدل دوك هار بين درور والله بشي دور مصيبات يبقى مدار الدوية ما جينا فريد الدولين راتيتي هير دخل جدو فرينا فريد الدولين هار اللي ترى اللي بين نوف الله هار ترى بين ترى بين حامشة دواغري الله تبارك وتعالى توفيق دوك هاي مجلس الدرة مدخل أبغري سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وآله وصحبه أجمعين عید قربان زرگوی خوش سارا